دوستو، اڄ دی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے۔ تے ساݙے کول ٹریکٹر آئے اتھائیں اٹاں والا تے پھس ڳئے، ٻہوں چساں نال کڈھدا پئے ایکوں، ٻہوں مزہ آندا پئے ساکوں۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو مشتاق آفیشل 2۔ ساݙے چینل کوں جلدی جلدی کر گھنو سبسکرائب تے ولا اساں شروع کرینے اڄ دی ٻہوں مزیدار ویڈیو۔ ویڈیو اڄ دی ٻہوں مزیدار تھیوݨ والی، ویڈیو دے نال نال جڑے رہسو تے انشاءاللہ تہاکوں ٻہوں مزہ آسی۔ تے ویڈیو ٻہوں مزے والی تھیوݨ والی ہے، ݙیہدے ہیں کیویں نکلدا ہے ایکوں، جیویں جیویں کڈھدے نا او تہاکوں ݙکھینے، مکمل ݙیکھسو تے انشاءاللہ تہاکوں بڑا مزہ آسی۔ اے استاد لڳا پئے ٻہوں سپیڈ نال، زور شور نال لڳا پئے۔ لڳا پئے، محنت کریندا پئے، امید نکل ویسی۔ ہݨ ایݙوں گݙی ٻئی آندی پئی، اساں ٻئی گݙی سݙینے۔ ہݨ ٻئی گݙی سݙا کے او کرینے ٹوچین، تھی ڳئے ٹوچین۔ ہݨ اساں لیوینے زور، ݙیہدے ہیں کیا کریندا۔ ہݨ ݙو گݙیاں تھی ڳئین تے ہݨ زور لائی پئے ہیں۔ ولا ہی نہیں نکلدا پیا کوئی نہ۔ اے ہݨ ول پچھاں ہٹا کے ٹوچین ہے کڈھدے، کیونکہ جو نہیں نکلا۔ ہݨ ول چل شل بݨینے، بݨیندا پئے استاد چل شل۔ ہݨ ول ݙیہدے ہیں ول کیا تھیندا ہے۔ حیاتیاں، حیاتیاں، اوویں ٻہوں زور لڳدا پیا وے استاد جی۔ تے ایویں جڑے رہسو ویڈیو دے نال نال، تے مس نہ کریسو، تہاکوں ٻہوں مزہ آندا پیا ہوسی۔ ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی، اینڈ تک ݙیکھسو مکمل، ٻہوں مزہ آسی تہاکوں۔ تے دوستاں شیئر وی کر ݙیسو۔ واہ واہ، ول دوبارہ ٹوچین کر گھدا سے۔ ہݨ امید کافی ہے، امید کافی ہے بھئی ہݨ نکل ڳئی ہے، بس ایویں نکل ڳئی ہے۔ ہݨ جیڑھی جگہ تے اساں ٹرالی خالی کرنی ہے، ٹرالی خالی پئے کرینے۔ ہݨ اتھاں اے پہنچ ڳئے، اے پہنچ ڳئی بس۔ ہݨ جیک چیندے پئے، انشاءاللہ ولا تہاکوں ملسوں نیکسٹ ویڈیو۔